بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت بھی ٹھیک ہے؟ امید کرنا سارے ٹھیک ہو۔ الحمدللہ میں بھی ٹھیک ہاں، دعا چاہیے۔ میں محمد شاہد، تساں میرا یوٹیوب چینل شاہد حسین کی۔ جناب، اڄ دا ولاگ جیڑھا سٹارٹ کرݨے پئے اور تہاکوں تھمب نیل تے پتہ لڳ ڳیا ہوسی۔ تے اڄ دا ولاگ جیڑھا اساں سٹارٹ کرݨے پئے، اساں ہک مشہور ٹک ٹاکر اور ولاگر دا بادشاہ ویلھا منڈا محمد شہزاد عرف ویلھا منڈا۔ اساں اڄ انہاں کول ویندے پئے، بغیر پچھے، بغیر رابطہ کیتے اساں اڄ نہیں ویندے پئے۔ تے نال ساݙے جیڑھے نا استاد اللہ رکھیا سیال صاحب، تہاکوں انہاں نال ملاقات کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے جناب استاد اللہ رکھیا سیال صاحب، میں انہاں دی مہربانی ہے کہ انہیں ٹائم کڈھے، انہیں آکھیا شاہد بھائی ڄلدے پئے۔ بھائی دا تعارف کرواؤ، بھائی دا تعارف کرواؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ بھائی جان، کیا حال ہے سارا؟ ٹھیک ہو؟ ٹھیک بھائی جان۔ جناب، اے بھائی جان مالٹے والا ہے۔ چوک دے وچ اساں ایں ٹائم پٹھان ہوٹل کھڑے ہیں، مالٹے گھندے پئے ہیں، سب مالٹے گھندے پئے ہیں۔ جناب، اساں مالٹے گھن کے ہݨ اساں ویندے پئے ہیں سدھا چوک منڈے والا روڈ، کیویں؟ تے اللہ خیر کرسی اور امید ہے کہ انشاءاللہ ساکوں محمد شہزاد عرف ویلھا منڈا مل ویسی، اللہ خیر کرسی۔ جناب، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں چوک منڈے دے نزدیک پہنچ ڳئے ہیں، بس تھوڑی جہی دیر رہ ڳئی۔ کیوں بھائی یار؟ اچھا جناب، ویور، میکوں اتنی خوشی تھیندی پئی ہے، اتنی خوشی تھیندی پئی ہے کہ میں تہاکوں ݙس نہیں سڳدا یار۔ تے اللہ خیر کرے، اڄ محمد شہزاد ویلھے منڈے کوں ملݨ ویندے پئے۔ اساں ٹائم نہیں گھدا، اساں آکھیا جو زیادہ تر اکثر منڈا گھر ہے، اڄ کل مکان بݨدے پئے نا، مرمت تھیندے پئے، مستری لڳے پئے۔ تے اساں جیڑھا نا اُݙے ہی ویندے پئے۔ تے ݙیکھو ملسوں ساکوں کیا کیفیت محسوس تھیندی ہے، اور تساں وی ملسو ݙیکھسو خود تھیسو۔ اے جناب چوک منڈے دا مین چوک، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے، اللہ لکھیا کھڑے۔ چوک منڈے کول اساں سدھا اُݙے ہی ویندے پئے، جتھاں محمد شہزاد ویلھا منڈے دا گھر ہے۔ اساں روڈ کول ویندے پئے، کوئٹہ توں روڈ اتے آ کے گھر ہے، اُݙے ہی ویندے پئے۔ ویلھا منڈے دے گھر دے نال اساں پہنچݨ والے ہیں، بالکل تھوڑا سفر رہ ڳئے نے، 1 کلومیٹر۔ کیویں؟ جی، جی، 1 کلومیٹر۔ آپ جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں ویلھے منڈے دے گھر اساں پہنچ ڳئے ہیں اور تہاکوں ݙکھیندے ہیں، تھوڑا دور کھڑے ہیں کہ انہاں دا گھر کیڑھا ہے۔ اچھا جناب، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں محمد شہزاد ویلھا منڈا کہ اساں انہاں دی رہائش دے اتے آئے کھڑے ہیں تے ایں ٹائم او ریسٹ کریندے پئن۔ او کݙے ڳئے ہن ملتان، سفر تے ڳئے ہن تے ایں ٹائم انہیں آکھیا معذرت چاہنے ہیں کہ انہاں دے جیڑھا نا بھائی کوئی نکلے ٻاہروں، نوکر ستے پئن تے ایں ٹائم ریسٹ، 2 وڄے اٹھسن تے 2 وڄے تک اساݙے کول انتظار کرینے ہیں، ٹھیک ہے۔ تے لیکن میں تہاکوں انہاں دی رہائش ݙکھا ݙینا تے اساں اتھے پہنچ ڳئے۔ اے تساں ݙیہدے پئے پچھوں جیڑھا مکان او بݨیندے پئن، تیار کریندے پئن۔ ایں ٹائم اڄ جمعہ ہے، چھٹی ہوسی، اساں آکھیا ہوسن گھر، بالکل ستے پئن، ریسٹ کریندے پئن تے اللہ خیر کرسی۔ تے لیکن اساں ایں ٹائم ڄلدے پئے، معذرت چاہسوں، ویورز ساکوں نہیں مل سڳیا، اللہ خیر کرسی۔ ٹھیک ہے۔ ہر ویڈیو ݙیہدے ہاسے، سپورٹ کریندے ہاسے اور ہر دوست کوں آہدے ہاسے، لیکن یار میکوں سپورٹ کرو، لیکن ساکوں بس کیا آہدے یار، تہاکوں میں کیا ݙساں یار، اساں ہݨ چوک منڈے توں اساں ہݨ واپسی ویندے پئے، خالی انہاں دی جگہ توں، ٹھیک ہے، اساں ویندے پئے ہیں واپسی۔ تساں ݙیہدے پئے چوک منڈا۔ اے چوک منڈے دا چوک۔ تاں ہݨ اساں چل پئے ہیں یار، ٹردے پئے ہیں۔ جناب، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، میکوں یار بے حد افسوس ہے کہ اساں محمد شہزاد ویلھے منڈے کولوں ڳئے ہیں، لیکن ٻاہروں نہیں نکلے۔ اور ایں چیز دا میکوں ٻہوں افسوس ہے، تساں ݙیہدے پئے چوک منڈا، چوک دے وچ اساں کھڑے ہیں تے اور اساں انہاں دی جگہ تے ڳئے ہیں، ٻاہروں ہک بندہ نکتے، او آہدے پئن ستے پئن تے او نکلے اٹھسن 2 وڄے۔ لیکن یار اتنا نہیں ہوݨا چاہیدا، کیونکہ اساں اتنی چاہت اور محبت نال اوکوں ملݨ ڳئے ہیں، لیکن اچھا ویور، جیویں کہ تساں میکوں ݙیہدے پئے وے، اساں چوک منڈے توں سدھا پٹھان ہوٹل، پٹھان ہوٹل کولوں اتھاں آ کے ٻیٹھے ہیں۔ میں کہ ویورز کوں ݙس ݙیواں۔ اچھا ویورز، میکوں اتنی خوشی ہے محمد شہزاد عرف ویلے منڈے کوں ملݨ دی کہ جیویں کہ تساں پچھلے کلپ ݙیکھ ڳئے ہوسو کہ اساں کیویں خوشی نال میں ڳیا، اور میکوں اتنی خوشی ہے کہ ہاں، یقین کریسو میں شہزاد بھائی دی ہر ویڈیو ݙیہدا ہوناں، ہر ویڈیو جتنے وی آندی ہے، لیکن میکوں اتنا اڄ ݙکھ اور ارمان لڳا ٻیٹھے کہ جیویں لوک آہدے ہن نا، شہزاد بھائی تہاکوں کائنا ملسی۔ جس ٹائم اساں گھروں روانہ تھئے کہ اساں ویلے منڈے تے ویندے پئے، تے لیکن لوک اساکوں آکھے کہ تہاکوں کائنا ملسن۔ کیوں؟ میں ہک مزدور آدمی ہامی، ٹائم کڈھ کے اساں ڳئے ہیں محمد شہزاد کولوں، تے اساں کہ بھئی شہزاد بھائی چلو مل ویسن، کیوں انہیں دے وی مستری لڳے پئن، ٹائم ضائع نہیں سڳدے، جمعے دا ݙینہہ ہے، او گھر ہوسن۔ لیکن ویور، جس ٹائم میں شہزاد بھائی کولوں اتھوں روانہ اساں تھئے نا، چوک منڈے جیلے اساں ونڄ کے پچھے، اتھوں ساکوں ہک بھائی نے آکھے کہ تہاکوں شہزاد بھائی کائنا ملسن، ویلا منڈا کائنا ملسی، تساں ونڄو۔ لیکن اساں ول تھوڑا جیہا اڳوں ڳئے، کنوں دا باغ ہے، ہک مالٹے پٹیندے پئن، اتھوں پچھے سے، انہیں آکھیا تہاکوں شہزاد کائنا ملسی۔ کیوں؟ اکثر عوام جیڑھی ویندی ہے خالی ول آندی ہے، لیکن ساکوں ویور امید ہے شہزاد بھائی تے، کیوں ہک دل وچ محبت جیویں ہوندی ہے نا بھرا واسطے، ساکوں انہیں نال محبت ہے اور اساں ہر ویڈیو ݙیہدے ہاسے۔ اور ہک یار خوشی ہوندی ہے، میں چھوٹا یوٹیوبر ہاں تے ماشاءاللہ اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙیوے۔ اچھا، جیویں اساں انہیں دا گھر توں جیڑھا رستہ ویندے، نہر ویندی ہے، اساں جس ٹائم اݙے 556 چک توں اساں مڑے ہیں، نہر جیڑھی ویندی ہے پھٹے والی پل، جتھاں انہاں نے پہلی ویڈیو بݨائی ہے، اساں اتھاں جس ٹائم ڳئے ہیں، اڳوں ٻیٹھے ہن تے بندے دکانیں تے، اساں انہاں کولوں پچھیا، اساں کہ یار شہزاد بھائی دو کیڑھا رستہ ویندے؟ انہیں کہ بھائی جان ایݙے ویندے، ایݙے سدھا رستہ تھوڑا نال ہے۔ تے لیکن انہیں وی ساکوں آکھیا تساں ویندے پئے وے، تہاکوں ملسن کائنا۔ لیکن یقین کرو ویورز، میں ول وی امید دی کرن ساݙے تے ہے کہ ساکوں امید ہے کہ انشاءاللہ ساکوں شہزاد بھائی ملسن۔ اور جس ٹائم اساں انہاں دے گھر ڳئے، ساکوں ٻہوں خوشی تھئی ہے کہ میں ونڄ کے ݙٹھے واقعی، اور گھر انہاں دا ݙیکھ کے میں خوشی تھئی، کم تھیندا پیا انہاں دا۔ تے اساں ونڄ کے دروازہ کھڑکائے، دروازہ کھڑکایا سے، انہیں دا کزن ہے، رشتہ دار ہے، جو وی ہے، تے ناں تاں سوری میں انہیں دا نہیں پچھ سڳیا۔ تے میں پچھے شہزاد بھائی گھر ہن؟ انہیں آکھیا جی گھر ہن۔ میں آکھیا یار شہزاد بھائی کوں ملݨے۔ انہیں آکھیا تساں کتھوں آئے وے؟ میں آکھیا میں سناواں شہر توں آیا، یوٹیوبر ہاں۔ انہیں آکھیا بھائی جان او ستے پئے، او نہیں اٹھی سڳدے۔ میں آکھیا یار کس ٹائم اٹھسن؟ انہیں آکھیا 2 وڄے اٹھسن، ساری رات کم کریندے رہ ڳئن تے کائنا اٹھسن، جݙاں 2 وڄے اٹھسن۔ 1 وڄے میں اتھاں پہنچ ڳیا، رائٹ ٹائم میں گھڑی تے ٹائم ݙتے۔ اچھا ویور، تساں اے ݙیکھو کہ تہاکوں کیا لڳا ہوسی، اتنی دوروں چاہت محبت نال اساں ڳئے ہیں، انہیں کوں ملے ہیں، تے لیکن میرے دل وچ کیا گزردی پئی ہوسی کہ میکوں کتنی آس ہے، امید ہے کہ میں کہ یار شہزاد بھائی کوں ملسوں اور میکوں ٻہوں خوشی تھیسی۔ لیکن جس ٹائم انہیں آکھیا نا او کائنا، تے یقین کرسو انہیں اتنا تک نہیں آکھیا کہ جیلے انہیں آکھیا نا 2 وڄے اٹھسن، میں کہ ٹھیک ہے، انہیں اتنا تک نہیں آکھیا کہ بھائی جان ٻہوں دوروں آئے وے، تھوڑا ریسٹ کر گھنو، ٻہہ ونڄو۔ لیکن افسوس شہزاد بھائی، میں ایں چیز دا واقعی افسوس کرنا کہ لوگیں دا آکھݨ، جیویں لوگ آہدے ہن کہ ایں چیز دا ثابت تھی ڳئے کہ تساں واقعی ٹائم نہیں وے ݙیندے کہیں کوں۔ میری چیز تے، میری ایں ڳالھ تے تساں مائنڈ نہ کریسو، ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے، مزید عروج تے گھن ونڄے، لیکن انسان کوئی چیز دا بھکھا نہیں ہوندا۔ صرف میں اخلاق دا بھکھا ہامی، پیار دا بھکھا ہامی۔ میں آکھیا یار ونڄوں شہزاد بھائی کوں ملوں، لیکن کوئی مسئلہ کائنی شہزاد بھائی، لیکن اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے۔ میں دعا ہی کر سڳدا ہاں، کیونکہ اساں کہیں کوں بد دعا نہیں ݙے سڳدے، لیکن اچھی ڳالھ کائنی، در تے جیڑھا آ ونڄے نا، اوکوں ملݨا چاہیدا یار۔ کوئی چلو اچھا ول ہک ٻئی ڳالھ ہے، میں جس ٹائم توں روانہ تھیا نا، میں ہک نال گھر ہئی، بھاݨا ہئی، اتھوں میں پچھے ہک بھائی کولوں، میں کہ بھائی شہزاد بھائی، اوں آکھیا شہزاد بھائی گھر ہوسن۔ ٹھیک ہے، اساں من ڳئے ستے پئے ہوسن، لیکن میں انہیں کولوں پچھے کہ انہیں دے والد صاحب، انہیں دے والد صاحب او جیڑھی تھوڑی انہیں دی نہر ہے، نہر دے نال اٹھ ٻدھا پئے، ݙو چار ݙنگر ہی کھڑے ہن، انہیں آکھیا اتھے ٻیٹھا رہندے۔ تے انہیں آکھیا اتھاں نہ ہوسی، تساں لڳے ونڄو چوک جتھاں تہاݙے دکاناں کھڑے ہن، چک نمبر 556 the board لڳا کھڑے۔ اساں جس ٹائم اتھاں ڳئے ہیں کہ تہاݙے والد صاحب ٻیٹھے ہن، محمد صادق۔ اساں انہاں کولوں پچھیا، انہاں آکھیا جی میں انہاں دا ݙٹھا ہویا تاں ویسے ساݙا وی ہئی، تے لیکن اساں مزید اجازت گھدی ہے۔ تے لیکن ہاں شہزاد بھائی، ہک ڳالھ میں سوری بھل ڳیا۔ جس ٹائم میں تہاݙے گھر انٹر تھیا نا، یقین کریسو کہ اساں بغیر اجازت دے نا اساں چیز نہ سے بݨا سڳدے۔ میں کیمرہ آف کر کے جیب وچ پاتے، سیلفی سٹک، جیب وچ پا گھدی ہے، لیکن میں آکھیا شہزاد بھائی کولوں اجازت گھنسوں پچھے۔ شہزاد بھائی، میں ویڈیو دا بکھا نہ ہاں پیا، لیکن میکوں مل ونڄو ہا نا، میکوں اتنی ٻہوں وݙی خوشی مل ونڄے، میں ٻیا کیا منگدا ہاں۔ اے ضروری نہیں کہ میں پروموٹ کراواں، یار شہزاد بھائی میکوں پروموٹ دی ضرورت ہے، شہزاد بھائی میکوں ملسن، میری ویڈیو دی پروموٹ تھی ویسی۔ شہزاد بھائی، اے چیز نہیں ہوندی، اے میرے مالک ݙیوݨ والا ہے۔ اللہ پاک چاہے جیکوں عزت ݙیوے، چاہے جیکوں ذلت ݙیوے، ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی، لیکن اساں ونڄ کے پہلے اجازت گھدی ہے۔ اساں آکھیا پہلے ونڄ پچھسوں شہزاد بھائی کوں، لیکن تساں نہیں آئے، انہیں بھائی نے اتنے تک نہیں پچھیا، یار دوروں آئے وے، سینمے چوں آئے وے، تھوڑا ٻہہ ونڄو، ریسٹ کر گھنو، کوئی ڳالھ نہیں، اٹھی آسن۔ لیکن اے چیز واقعی ثابت تھی ڳئی کہ جیویں لوک آہدے ہن نا، تے میں ہݨ کجھ نہیں آکھ سڳدا تہاکوں۔ تے باقی رہی ڳالھ تہاݙے والد صاحب والی، جس ٹائم اساں اتھاں والد صاحب تہاݙے کولوں ڳئے ہیں نا، تے والد صاحب کولوں میں اجازت گھدی ہے، میں کہ اگر اجازت ہووے تاں جناب چاچا جی، میں کہ تہاݙی ویڈیو بݨا سڳدے ہیں، تہاݙے نال تھوڑی سلام دعا کرینے ہیں ویڈیو، چلو ساکوں خوشی تھی ویسی۔ انہیں آکھے پتر میکوں اجازت کائنی، شبے نے میکوں اجازت کائنی ݙتی ویڈیو بݨاوݨ دی۔ لیکن شہزاد بھائی، اتنا نہیں ہووݨا چاہیدا یار، ٹھیک ہے، لیکن کوئی ڳالھ نہیں یار، بڑی تعجب والی ڳالھ ہے اور بڑا ݙکھ لڳے یار۔ اساں انہیں جیلے آکھے نا اساں ویڈیو نہیں بݨوا سڳدے، اساں اتھوں اجازت گھدی، اساں آکھے ٹھیک ہے۔ اچھا شہزاد بھائی، مدعے دی ڳالھ ہے کہ میں تہاݙی ویڈیو شوق نال ݙیہدا ہامی اور ہر ویڈیو دا انتظار کریندا ہامی، ٹھیک ہے، کہ میں ویڈیو جیلے ݙیہدا ہامی کہ میں کہ شہزاد بھائی ایں ٹائم کم کریندے پئن تاکہ انہیں دا کم دی رکاوٹ ہی نہ آوے۔ میں پلان بݨایا جمعے والے ݙینہہ دا، میں کہ جمعے شہزاد بھائی گھر ہوسن، ونڄ کے ملاقات کریسوں۔ اور ساکوں جیڑھا نا ملاقات نہیں تھئی۔ شہزاد بھائی، اساں حالانکہ چھوٹے ویور تہاکوں پروموٹ کیتی ہے، چھوٹے چھوٹے جتنے وی ہاسے ݙیکھݨ والے اور تہاکوں سپورٹ کریندے ہاسے، اڄ تساں اتنی تک ساݙی قدر نہیں کیتی، اتنی تک۔ لیکن میکوں ایں چیز دا افسوس ہے کہ تساں ہک پاݨی the glass ہی گوارا نہیں کیتا یار، جیڑھا بندہ کھڑا ہے پاݨی the glass تاں پچھ گھنے یار، اساں کوئی بکھے نہ سے۔ اور میکوں ویڈیو بݨاوݨ دا شوق نہیں، میکوں صرف اور صرف تہاکوں ملݨ دی چاہت ہے، محبت ہے۔ لیکن یار اگر میری جگہ تے تساں ہووے ہا، کیا تہاکوں ݙکھ نہ لڳے ہا؟ ان سبسکرائب کرݨ نال کوئی فرق نہیں پوݨا تہاکوں، لیکن اے ہے کہ میرے دل وچ تہاݙے واسطے ہݨ چاہت محبت ختم تھی ڳئی، کیونکہ میرا دل اے چیز ہݨ گوارا نہیں کریندا۔ اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے، مزید عزت ݙیوے۔ اوکے، اللہ حافظ۔